انا ماشي بصفة عامة. انا مانيش موجه لك، انا نقول لك انا مش موجه لك يا مصطفى خويا، يا مصطفى. انت عندك الصوت العالي، انت عندك الصوت العالي، c'est ça ton défaut. وكاين اللي عندهم الصوت العالي يعتقدوا بانه اللي صوته عالي هو اللي انا عندي الصوت العالي، mais عندي un seul discours حفيظ. انا je suis constant، انا je suis constant، وانا نتحمل المسؤوليه. انا راني في المعارضه، في السلطه، اكثر منك يا حفيظ، وانا je suis sur le terrain، انا je suis sur le terrain. انا خاطيني les plateaux حفيظ، انا خاطيني les plateaux، moi je suis sur le terrain حفيظ. ياك نهار كنت في مندوب حركة العروش كنت ندير المسيرات مع الشعب، كنت نضرب بالحجر la CRS معايا مع الشعب. Je suis spontané، je suis journaliste sportif، j'ai jamais menti، je donne toujours l'information. انت peut-être وليت تائب، انت راك repenti، كنت في الان تي في امر طبق، والحمد لله اليوم راك ديمقراطي وما شاء الله. نقرا لك les papiers تاعك والله غير نفرح كي تنتقد شكيب خليل، كي تنتقد السلطه، ولا c'est un plaisir. رانا في الرياض، خلونا في المنتخب الوطني. تفضل تفضل. مصطفى، خلينا نتكلموا. تفضل. مصطفى خويا، انا نعاود نقول لك je respecte vos opinions نتايا والجماعة كلهم. J'ai beaucoup de respect pour les opinions des gens، mais je demande que les gens respectent aussi les opinions des autres. يعني قلت لك منذ حين روراوة هاي ذكرت لك في تقديري الاخطاء اللي دارها، لكن ماهوش مجرم لا هو ولا غيره. نهضروا على président fédération، نهضروا على football، نقولوا باللي نقدروا نقولوا لي c'est un mauvais gestionnaire تاع ال football، on peut le dire، on peut dire c'est un mauvais، mais ماهوش مجرم، point à la ligne. ما نحرشوش عليه الناس ما directement ou indirectement. اليوم le problème de l'Algérie، c'est devenu l'équipe nationale et la fédération. C'est incroyable. هذا واش حبيت نقول انا، وصلنا لهذه الدرجة لاسباب عديدة جدا ومختلفه. في le plan football، nous avons failli footballistiquement، nous avons failli. Les gens parlent des changements des entraîneurs. انا je suis tout à fait d'accord، suis tout à fait d'accord. تغييرات تاع مدربين، ثلاث مدربين في ظرف قصير وشهرين، تقول المدرب روح جيب Coupe d'Afrique، ما يجيبلكش Coupe d'Afrique. و le plus important اللي حسيته انا هو انه les joueurs زعفوا شوية لما غادر جولكيف. هنا يعاود ياخذني الكلام لحاجة واحدة اخرى، les gens qui étaient contre فايد حاليلوزيتش ولاو اليوم يذكروا اسمه، les gens qui étaient contre la venue de كوركوف ولاو اليوم يشاهدوا به، les gens qui étaient contre la venue de رايفات كي حاوزوه قال لك علاش يحاوزوه. ما فهمناش comment faire دوكا، ما فهمناش. انا je n'ai rien compris. La constante اللي تتكلم عليها يا سي مصطفى، les gens واحد اخرين ne sont pas constants. اليوم مع حاليلوزيتش، البارح ضده، اليوم مع جوركوف، البارح كانوا ضده، هما اللي حاوزوه جوركوف. كي جيت انا حكيت معاه قال لك je ne peux pas travailler dans un milieu pareil. صح حفيظ، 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 اسمح لي، صح حفيظ، هادوما هاد المدربين اللي تذكر فيهم، هادوما شكون اللي نحاهم؟ نحاهم رئيس فيدراليه؟ لا. كل واحد وكيفاش، كل واحد وكيفاش. Bon، pour حاليلوزيتش ال contrat تاعو خلاص، ما لازمش حمو، ما لازمش نغلطوا الناس. فايد حاليلوزيتش contrat تاعو 3 ans انتهت، c'est son droit de ne pas renouveler، comme c'est le droit de la fédération de ne pas renouveler. هذه نغلقوا الصفحة لانه كانت عنده اتصالات مع تركيا وراح، الله يسر عليه. C'est une mission terminée pour فايد حاليلوزيتش. كريستيان غوركوف، il n'a pas voulu. لا لا، حفيظ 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 حفيظ، رانا اعلاميا وعلى بالنا، بصح مدرب كي تجيب غوركيف انت في معسكر فريق الوطني في سيدي موسى وهو المدرب حاليلوزيتش حاضر، واش تحب يقعد؟ هذه قبل كاس العالم وحنا هذه على بالنا. يا حمو. تفضل تفضل. شهادتي للمرة الاولى، نقولها للمرة الاولى، ندلي بشهادتي، شهر جونفي 2014، فايد حاليلوزيتش، نقولها لاول مرة في التاريخ، فايد حاليلوزيتش في la Serbie نسيبو مريض ولا خو مرته ولا quelque chose comme ça، il avait décidé، تم في هذاك الوقت décida، كان في تواصل مع تركيا، الحاج lui a proposé ي renouveler ال contrat تاعو jusqu'à la CAN 2015. قال له parce que عندي 6 شهور، renouveler لي. قال له ما renouveler لكش. قال له اعطيني الوقت. قال له je peux pas attendre، اعطيني الوقت. انا دخلت في النص pour convaincre فايد حاليلوزيتش، ويشهد مازالوا حي الان، pour convaincre فايد حاليلوزيتش باش يكمل الى غاية على الاقل la Coupe d'Afrique. Il n'a pas voulu. فايد حاليلوزيتش قال لي حفيظ، je ne pourrai pas continuer. قال لي moi je me suis engagé avec le président de Galat، je sais pas le club هذاك، قال لي je me suis engagé، je ne peux pas. C'est à Trabzonspor. هذه للتاريخ، vous pouvez demander à Halilhodzic، il va vous dire la même chose. C'est lui qui n'a pas voulu continuer. Le président de la fédération، bien sûr، il pense à son équipe nationale، il pense à l'après Coupe du Monde اللي بقات عليها 5 شهور ولا 5 شهور، donc il doit trouver un entraîneur. Bon، قول لي كاين une maladresse، je peux vous dire ok. كاين maladresse, d'accord, mais Vahid Halilhodzic était partant et راح la Coupe du Monde وعلى بالو بلي c'était la dernière. Voilà. غادي نعطيها لك شهادة للتاريخ، شهادة للتاريخ. شكرا محمد. محمد، كلمه. نتكلم. سؤال اخير.